اسلام علیکم دوستو، میں تھوڑا میزبان محمد جاوید تے تسی دے دے پے یوٹیوب چینل ساڈا دیش پنجاب ٹی وی، جدہ کہ میں روز ویرا لئی کوشش کرنا ہے خوبصورت تے جناب اچھی جانور دی ویڈیو لے کے حاضر ہونا ہر روز دی نسبت اپنے ویرا تے پراواں تے دوستاں لئی۔ آج پھر چاچا مجید گجر صاحب دے ڈیرے تے پہنچے ہاں تے جناب لئی اج وی چاچے نوں چھاپا ہی ماریا ہے، جانور تیار سن تے میں کہ چاچا جی ویڈیو پانی ہے، اور جناب لاجواب پیور نیلی دیاں چوٹیاں لے کے چاچا جناب لئی اج لے کے آیا مجھاں، اور اے جناب چاچے دا بکول ہے کہ جناب دوسرا سوا چوٹی ہون سوئیے گٹ گٹ دا ویرل، اور جناب لئی ان بہنیاں تے بہنیاں دا مرلے مرلے دا ویرل ویر دس دے نے، اے ہوندے نے مرلے مرلے دے ویرل تے گٹ گٹ دے ویرل، اور ایں جناب تھن پے نے جویں جناب چار پاوے پیڑھی دے لہدا لہدا لگے ہوئے ہوندے نے، اور شاہ کالی قد کاٹ چوٹی دا بڑا، اور جناب تنی کوڑی تو بالکل ہی صاف ہے، اور جناب لاجواب جانور نے اگاڑی دا ویرل میرے کیمرہ مین صاحب دکھا دے پے نے، بہنیاں تے ان بہنیاں دا وی دکھا دے پے نے، اور پیچھا ماشاءاللہ سود ڈوڈے چکی پھردیاں نے چوٹیاں، اے ہوندے نے دوستو جڑے سود ڈوڈے چکے ہوندے نے، گلاں نال نہیں اللہ دے حکم نال تہاڈے میر نے ہمیشہ تہانوں کم کر کے وکھائے نے، اللہ دے حکم نال او کم کریندا ہے جڑا سولہ آنے تے سچا تے چنگا ہوئے، کدے لوگاں طرح پھڑ لو کدے نہیں کریں دی ہر چیز میرے ویران دے سامنے، اور میرا کیمرہ بول بول کے میرے ویران دس رہا ہے کہ جانور کس وانڈ دے ویچے، اور بریک چمڑی ورکے واکوں، اور جناب لی اوپروں ماشاءاللہ جڑے جانوراں دے پورا وجود انگ انگ دستا پیا میرے ویران، اور لباس ہے نیلی دے بٹن بھی لگے ہوئے نے پیچھے، ہر چیز میرے ویران دے سامنے، اور وانا دے دے پے ہو ماشاءاللہ مجھ کی میں کھلار کے کھڑی ہوئی، اور گٹ گٹ دے ویرل پھاڑا والا وانا ماشاءاللہ چوٹی دا، اور جناب لی ہر چیز میرے ویران دس رہی ہے، اور جناب لی ویرا مورا ایک بار کٹ دے، مورا کٹ دے پوری میرے ویران نے ڈیٹیل نہ بخا ان دی کٹی کیڑی ہے، کٹی کٹا ہے آ کٹی دوستو، مگر شاہ کالی ماں دے مگر کٹی جی جی ماں ہے او جی کٹی ہے پہلے نمبر والی، جناب چک لے ویرے چک لے مجھ پوری مگر جاوے میرے ویران پتہ لگے، اور اے میرے ویر دے دے پے نے ترن پھرن بھی مجھ دا ویکھن، اور جناب لی ہر چیز میرے ویران دے سامنے، اور حاجی صاحب ماشاءاللہ جانور باہر چ پھر کے سونا تے ستھرا لے کے آدھے نے لوگوں طرح نہیں کہ جناب لی ایویں ہی اسی تریفاں کرتے رہیے، جانور کسے کم دا نہ ہوئے، اللہ دے حکم نال جانور تے آئی دا ہے تے جانور دی تریف کری دیئے، جانور دی پوری ونڈ ویکھنی ہے، شاہ کالی اکھ دے وچ لال ڈورے نے سائڈاں تے دوستو، ہر چیز میرے ویران دے سامنے کھور گول سونا تے ستھرا، کونج واکو تون لمی ماشاءاللہ، اور جناب نکی وکھی دی، اور ایک کڈی دے جانور نے، اور سونے تے ستھرے جن جانور دی ماشاءاللہ مجھ دی 9 فٹ 9.5 فٹ لام ہے، یہ جی چوٹیاں دیا کم لاما ہوندیاں نے، اے دے دے پے ہو مگر پھٹے لائی پھر دی چوٹی، اور جناب لی گٹ گٹ دا ویرلے، اور موٹ موٹ دا تھانے لاٹواں رنگا دوسرے نمبر والی آ گئی ماشاءاللہ، جنہ مجھ دا اتوں جسم ہے اس تو زیادہ تھلوں حوانہ ہے، اے تھبیاں دے حوانے ہوندے نے، اج میں ویرانوں دساں گا فٹ فٹ مجھا انہوں نے آ دین لوگ نکلیاں پھر دیا ہوندیاں نے، اے مجھا ہوندیاں نے جنیاں فٹ فٹ نکلیاں پھر دیا ہوندیاں نے ماشاءاللہ، ہر چیز میرے ویران دے سامنے فٹ فٹ مجھ پٹا جو باہر نکلی پھر دی ہے، جنہ ولائتاں گاواں تھلے اینا حوانہ نہیں ہوندا جنہ ماشاءاللہ اس مجھ تھلے حوانہ ہے، سونا ستھرا جانور ہے، اور ہر چیز میرا کیمرہ میں تو دکھا رہا ہے مجھ بول بول کے دس دی پیے، اور کم سے کم 6-6 انچ پٹا چو باہر وانا کٹی پھر دیئے، سونا تے ستھرا جانور ہے، موٹ موٹ دا تھانے، اے نہیں کہ جناب لی ار کر کے جڑا تھان ہوئے، اور جناب سنگ کنگری والا ہے موڑ کے جناب لی کھتی دے وچ ٹھوکیا ہوا ہے، چڈ وکھا میرا ویرا ایک واری میرے ویران نوں، اے دیکھو میرے ویرو، اور میں گلاں نال نہیں تہاڈا ویر، اور انہیں ہی تنی نال لائی کھڑیے اگوں پچھوں جناب لی سو دی سار تو بھی کم سے کم 6-6 انچ حوانہ باہر کٹی پھر دیئے، تنی کوڑی تو ہے ہی کونی مائی دی ویدے پے نے، ہر چیز میرا کیمرہ مین صاحب تو تسلیاں نہ کرا رہا ہے، کیمرہ مین صاحب بیٹھو اتو تو جناب لی جانور دی پوری ونڈ وکھا ہوندا ہے، اور جناب لی ہر چیز مگر مجھ کی تڑ بھی چھپی ہے اگوں ماشاءاللہ کٹیاں رنگی ہے، یہ نہیں کہ جناب لی تہاڈا ویر تہانوں ایویں تریفاں کرتا رہے، اللہ دے حکم نال اللہ دے حکم نال یہ جانور لبن لگیا تلیاں دے زور لگ جاندے نے، اور یہ جا باہر چو ماشاءاللہ کرم والے حاجی صاحب اللہ انہاں دی حیاتی کرے باہر چو پھر پھر کے سونا تے ستھرا جانور لے آندے نے، مجھ ویکھ لو بچے مگر بھی وانگر وانگر کے جاندی ہے، حاجی صاحب ہمیشہ تو بچے نوں وی کہندے نے کہ بچہ چک کے ٹور کے ویران دیاں تسلیاں کر کے وکھانیاں نے، کوئی ویر انج نہ کہے کہ جناب علی بچے تے نہیں تسی وکھائی، اور بچے تے مجھ ایں جاندی ہے جویں جاون دا کے کناں دے وچ بوچ پائے ہوئے نے، اور جناب علی پیور
نیلی دی بار دی تل دی مجھ ہے اور جنابے لی پرانیاں نیلی دیاں آ پا دیا مجھا دے وچوں ہیں اور بڑی جنابے لی نسلی مجھ ہے پرانی نیلی دیا مجھا دے وچوں نسل دے وچوں نسل ہے بندے بڑیاں وخان دے نے مجھا آن دے نے کہ جنابے لی فلانے نامی کنامی بندے کولے پھر دیاں نے اللہ دے حکم نال اسی کدے نہیں آکھے فلانے نامی کنامی بندے کولے نے اسی اپنی بار پھیرنے ہاں اور پوری نیلی دی بار پھیر کے اپنے ویراں نو پورا وزٹ کرا کے جانور دکھانے ہاں اتے آ نیلی دے دو بٹن بھی لگے ہوئے نے ہر چیز میرے ویر دے دے پے نے اے جوڑا جنابے لی تسی دیکھ لے تیسرے نمبر تے مجھ آ گئی ہائی صاحب دے دوسرے نمبر تے جوڑے دے وچ اے جنابے لی مجھ میرے ویران دیکھنی ہے مجھ دے ٹاک پٹھے ویکھنے نے مجھ جی بھی اک شاہ کالی ہے اور جنابے چھوٹی جی پھلی ہے اور سائڈاں تے لال ڈورے نے کنا دے وچ چپا چپا پشم ہے سونا ستھرا جانور ہے اور جناب سوا کنا بھی رہا دوسرا سوا ہے جی اس مجھ دا بھی اور جناب لی اندے ریٹ ہور ہون گے وہ جوڑے دے ریٹ ہور ہون گے حاجی صاحب میشا تو شاید ہی ونڈ دے مطابق ریٹ کردے نے لوگاں طرح نہیں کہ شہ ہر دا اکو ہی ہاتھ رکھن سو والی دا بھی ریٹ کرن تے دو سو والی دا بھی ریٹ ہویا کرن تے پنجاہ والی دا بھی ریٹ ہویا کرن حاجی صاحب میشا تو شاید ہی ونڈ دے مطابق ہی کرم والے ریٹ کردے نے ان کی یہ وجہ ماشاء اللہ جی اگر ان جی ریٹ کردے نے جانور پندرہ منٹوں کے وچ انہاں دا سیل ہو جاندا ہے اور یہ دیتے پہ اور نیلی دے بٹن بھی چوٹی دے اتنے لگے ہوئے ہیں ہر چیز میرے کیمرے کی نظر دے سامنے اور جناب لی بڑا سونا تو ستھرا جانور ہے نکی وکھی ہے اور جناب لی ایک کڈی دی چوٹی ہے ہر چیز میرے ویران دے سامنے کوئی میرے ویران دی کیمرے دی نظر تو جلنی چیز اے دے دے پیو چوٹی اور کونج واکو لمی سونی تے ستری اے ہندیاں نے کونجاں دیاں توڑاں والیاں جڑے لوگ کہندے نے کونج واکو مجھ لینی تے اے میرے اللہ دے حکم نال ویرو کونج واکو ہی مجھ ہے ہر پاسوں پوری ہے اتے نیلی دے بٹن بھی لگے ہوئے نے تھن چڈا بھی سونا ستھرا ہے اور یہ جہاں جانوروں کے کوئی ویر ریٹ کرتے ہو گے ہور کرتے ہو گے اور پوچھ بریک اہیں جی میں تاگے واکوں اور سونا ستھرا ایک کڈی اتنے کوئی ایکسٹرا ہڈی کو نہیں بریک چمڑی بچوں شیشے واکو چمکتی پی ہے اور جناب لی اے نیلی بار دیا مجھے دیا نشانیاں نے اور ٹائم گیا مگر اندر کی ہے ویریا مگر کی ہے دوستو کٹی ہے شاہ کالی سونی ستھری اور مجھا ماشاء اللہ پوریا منڈے وانڈانا وکھا دے نے لوگاں طرح نہیں ایویں بندے کردے پھرن پوری وانڈنا جانور وکھا دے نے منڈے اللہ انہاں نوں خوش رکھے اور جناب علی چوتھے نمبر تے مجھ آ گئی مجھ نے سنگ تھوڑا کھلا رکھا ہے اکھاں دے وچ ککریاں نے متھے تے تھوڑی جی وڈی ساری پھلی ہے اور جناب چپے چپے دی پشم کنا دے وچ ہے اور دو دو گٹھ دا کن ہے بوتھی بڑی لمی اور اے او مجھا نے جڑے میرے ویر گوال والیاں مجھا لے جانا چاہتے ہیں تے جڑے ویاندے نے جوید ویر دودھ ہوے مجھا تھلے اتوں حسن دی خیر ہے بار اتوں مجھ دی کانڈ پدھر ہے سونا ستھرا جانور ہے وانا میرے ویر دے دے پہنے سو دا ڈوڈا چکی پھر دی ہے موٹ موٹ دا تھانے تنی کوڑی میرے کیمرے دی نظر دے سامنے اکھاں دے وچ ککریاں نے سونا ستھرا جانور ہے اور نکی وکھی دا خون پت اینا کسے جانور تے ہوندا ہی نہیں اگر خون پت ہووے گا تے جانور دودھ بھی دےوے گا مگر اندے بھی کٹی ہے مانکیاں اکھاں دے وچ سونا ستھرا جانور ہے یہ ہور کسے چینل تے ہوندا ہے میں بار بار ویران نوں کہنا جا نیلی دے بار چ ہور کسے تو پوچھو گے لوگ ریٹ ہائی رنگے نہ کرے گا نہ کر سکتا ہے اللہ انہاں دی حیاتی کرے ریٹ جانور دو کردے نے جڑا لے لینا ہوندا ہے تے انہاں دا ریکارڈ ہے میرے پورے چینل تے ویڈیو دیکھ لو ماشاء اللہ ہائی صاحب نے ہمیشہ تو ریٹ وہ کیتا ہے جڑا جانوراں دا لے لینا ہوندا ہے لوگاں طرح کدے بھی ہائی صاحب نے ریٹ غلط کو نہیں کیتے ہر چیز میرے ویران دے سامنے کوئی میرے ویران دی نظر توجل نہیں اے دے دے پیو کنا کنا ماشاء اللہ وانا باہر مجھ کٹی پھر دیے ہر چیز میرے کیمرے دی نظر دے سامنے اور جناب لی کیمرہ مین صاحب تسلیاں کرا رہے ہیں مجھ جناب لی نیلی بار دیے تھوڑا جہا مجھ نے سنگ کھولیا ہوا ہے باقی مجھ کسی پاسوں بھی خطا کوئی نہیں اور ریٹ یہاں جوڑے دے لے دے گے وہ جوڑا جڑے شوقین ویر نے لین والے نے انہاں واسطے یہ جوڑا انہاں واسطے جڑے ویر دودھ پین والے نے تے دودھ دا شوق رکھتے ہیں تے دوویں جانور دودھ والے نے اللہ دے حکم نال دودھ والے بستے باندھ دین کے دین والے اے جانور شوقین بھی نے تے دودھ بھی جناب علی لین لا دیں گے جوڑا جڑا اور ہر چیز میرے ویران نے ہائی صاحب دو پڑتوں کے جانور لے کے آئے میرے ویران واسطے ماڑے پڑتے دی بھی لے کے آئے چنگے پڑتے دی بھی اج لے کے آئے السلام علیکم ہائی صاحب ہائی صاحب پہلے تو اپنا نام دس رہے ہیں تھوڑے نام تو میرے ویر عبدل مجید ہے جی حاجی عبدل مجید صاحب ہائی صاحب ہمیشہ تو تھوڑا ایک ریکارڈ ہے ماشاء اللہ مل تھی سونا کر دیو مل لو کر دے جو جہاں لوگوں طرح بہتا نہیں کر دیو لوگوں طرح جناب علی پھڑ لو نہیں کر دیو وہ ریٹ کر دیو جہاں جانور کا لے لینا اللہ کی مہربانی راتوں رات پھر ویکھ ماشاء اللہ جائے
ਨਜਾਇਜ਼ ਕਰੀਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਨਾ ਲੈ ਲੈਣਾ ਮਜ਼ਾ ਵੀ ਅਸੀਂ ਆਈ ਸਾਹਿਬ ਥੋੜੀ ਜੀ ਰੋਜ਼ੀ ਰੱਖ ਕੇ ਆਪਾਂ ਮੋਲ ਕਰ ਲੈਣਾ ਜੀ ਬਿਲਕੁਲ ਜੀ ਆਈ ਸਾਹਿਬ ਜਿਹੜਾ ਜੋੜਾ ਆਪਾਂ ਪਹਿਲੇ ਵਿਖਾਇਆ ਇਹ ਪਹਿਲਨ ਛੋਟੀ ਤੇ ਦੂਸਰੀ ਨੰਬਰ ਵਾਲੀ ਜਿਹੜੀ ਛੋਟੀਆਂ ਵਿਚਾਲੇ ਖੜੀ ਜਿੰਦਾ ਚੱਡ ਬਹੁਤ ਹੈ ਇਹ ਜਿੰਦਾ ਹਵਾਨਾ ਬੜਾ ਹੈ ਥੋਲੋ ਲਿਬਾਸ ਸੁਥਰਾ ਹੈ ਇਹ ਜਾਨਵਰ ਦਾ ਦੱਸ ਰਿਹਾ ਇਹ ਇਹਦਾ ਸੂਆ ਕਿੰਨਾ ਹੈ ਇਹਦਾ ਜੀ ਤੀਸਰਾ ਸੂਆ ਇਹਦਾ ਤੀਸਰਾ ਉਹਦਾ ਦੂਸਰਾ ਹੈ ਹਾਂਜੀ ਆਈ ਸਾਹਿਬ ਇਹ ਜੋੜੇ ਦਾ ਇਕੱਠਾ ਮੁੱਲ ਕਰਨਾ ਕਿ ਲਹਿਦਾ ਲਹਿਦਾ ਕਰਨਾ ਜੀ ਨਹੀਂ ਜੀ ਅਲਹਿਦਾ ਅਲਹਿਦਾ ਵੀ ਕਰ ਦਾਂਗਾ ਇਕੱਠਾ ਵੀ ਕਰ ਦੋਗੇ ਜਿਹੜੀ ਮਰਜ਼ੀ ਦੁੱਧ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਆ ਜੇ ਤੇ ਹੁਣ ਤਾਜ਼ੀਆਂ ਸੂਈਆਂ ਹੋਈਆਂ ਦੁੱਧ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਵੀ ਪੰਜ ਪੰਜ ਛੇ ਛੇ ਕਿਲੋ ਹੋਣਾ ਹੈ ਜੀ ਇੱਕ ਟਾਈਮ ਮੁੰਡੇ ਚੋਂ ਆਉਂਦੇ ਨੇ ਨਾ ਹਾਂਜੀ ਮੁੰਡੇ ਚੋਂ ਕਿੰਨੇ ਕਿੰਨੇ ਦਿਨਾਂ ਦੇ ਚੋਂ ਇਹ ਜੀ ਇੱਕ ਹੈਗੀ ਹੈ ਦੋ ਦਿਨਾਂ ਦੀ ਇੱਕ ਚੋਂ ਪੰਜਾਂ ਦਿਨਾਂ ਦੀ ਅੱਛਾ ਜੀ ਜਿਹੜੀ ਦੋ ਦਿਨ ਵਾਲੀ ਉਹ ਛੋਟੀ ਹੈ ਜੀ ਦੂਜਨ ਛੋਟੀ ਜਿਹਦੇ ਮਗਰ ਕੱਟੀ ਸ਼ਾਹ ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ ਕੱਟੀ ਸ਼ਾਹ ਇੱਕ ਮਗਰ ਕੱਟਿਆ ਜਨਾਬ ਹਾਂਜੀ ਕੱਟਾ ਜਿਹਦੇ ਮਗਰ ਕੱਟੀ ਜੀ ਆਈ ਸਾਹਿਬ ਇਹਦੇ ਥੱਲੇ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਜੀ ਇਹਦੇ ਥੱਲੇ ਦੁੱਧ ਕੋਈ 5 ਕਿਲੋ ਤਾਂ ਹੋਣਾ ਹੈ ਡੰਗ ਦਾ ਇਹ ਕਿੰਨਾ ਕੋ ਕਰਜ ਆਉਣ ਵਾਲੀ ਦੁੱਧ ਤੇ ਯਾਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਸੋਹਣੀ ਛੋਟੀ ਆ ਭਾਂਡੇ ਵਾਲੀ ਆ ਚੱਡੇ ਵਾਲੀ ਆ ਛੋਟੀ ਨੇ ਦੁੱਧ ਤੇ ਜਦੋਂ ਮੈਲਾ ਮੂਲਾ ਸੱਟ ਕੇ ਆਮ ਜਿਹੜੀ ਹੈ ਨਸਲੀ ਆ ਉਹਨੇ ਦੁੱਧ ਦੇਣਾ ਹੀ ਦੇਣਾ ਖੁਰਾਕ ਨਾ ਦੇਣਾ ਜੇ ਖੁਰਾਕ ਹੀ ਨਾ ਪਾਓ ਤਾਂ ਦੇਣਾ ਕੀ ਹੈ ਹਾਂਜੀ ਤੇ ਨਸਲੀ ਝੋਟੀਆਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੇਣਾ ਅੱਲਾਹ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਆਪਾਂ ਜੋ ਚਾਹੁੰਦੇ ਪਿਆ ਉਹ ਦੱਸਣਾ ਲੋਕਾਂ ਤਰ੍ਹਾਂ ਨਹੀਂ ਦੱਸਣਾ 20-20 ਲੀਟਰ ਤੀ ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਉਹ ਦੱਸਣਾ ਹੀ ਨਹੀਂ ਗਾ ਬਿਲਕੁਲ ਹੁਣ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਦਾ 5-5 ਕਿਲੋ ਚਵਾ ਸਕਦੇ ਹਾਂ ਹਾਂਜੀ ਜੋ ਹੁਣ ਚਵਾ ਸਕਣ ਤਾਂ ਹਾਂਜੀ ਮੋੜ ਅੱਲਾਹ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ 10-10 ਕਿਲੋ ਵੀ ਦੇ ਸਕਦੀ ਹੈ ਜਦੋਂ ਮੈਲਾ ਮੂਲਾ ਸਿੜ ਲੈ ਤੇ ਦੁੱਧ ਟੁਰੀਆਂ ਅੰਦਰ ਸਾਫ ਹੋ ਗਈ ਥਣ ਚ ਛੱਟਾ ਫੁਆਰ ਕੋ ਮਰੋੜ ਨਹੀਂ ਜੀ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਗੰਢ ਨਹੀਂ ਮਰੋੜੀ ਨਹੀਂ ਐਨ ਪਾਸ ਕਰਕੇ ਤਸੱਲੀ ਕਰਕੇ ਲਿਆਂਦੀਆਂ ਪਿੱਛਾ ਕੱਢਦੀਆਂ ਹੁਣ ਮੇਰੀਆਂ ਹਰ ਤਸੱਲੀ ਹੈ ਇਹਨਾਂ ਦੀ ਚੋ ਕੇ ਲਿਆਂਦੀਆਂ ਦੂਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਆਪਾਂ ਵਿਖਾਈ ਉਹਦੇ ਵੀ ਥਣ ਚੱਡੇ ਦੀ ਅਰਸ਼ਾ ਹਾਂ ਜੀ ਹਰ ਚੜਾ ਹੈ ਇਹਨਾਂ ਕਿੰਨਾ ਦੁੱਧ ਹੈ ਜੀ ਇਹਦੇ ਥੱਲੇ ਵੀ ਇਹਨੇ ਵੀ 5-6 ਕਿਲੋ ਹੀ ਹੋਣਾ ਜੀ ਹੁਣ ਤਾਂ ਅਜੇ ਤਾਜ਼ੀਆਂ ਸੂਈਆਂ ਅਜੇ ਮੈਲਾ ਨਹੀਂ ਸਿੱਟਿਆ ਨਾ ਜੋੜੇ ਦਾ ਮੁੱਲ ਲਹਿਦਾ ਲਹਿਦਾ ਕਰਨਾ ਕਿ ਇਕੱਠਾ ਕਰਨਾ ਜੀ ਲਹਿਦਾ ਲਹਿਦਾ ਵੀ ਕਰ ਦਾਂਗਾ ਇਕੱਠਾ ਵੀ ਕਰ ਦਾਂਗਾ ਇਹ ਜੋ ਜਿਹੜੀ ਪਹਿਲੇ ਨੰਬਰ ਤੇ 4,70,000 ਜੋੜੇ ਦਾ ਅੱਛਾ ਜੀ ਜੇ ਕੱਲੀ ਕੱਲੀ ਲਵੇ ਝੋਟੀ ਜਿਹੜੀ ਦੂਜਣ ਆ ਉਹ 2,30,000 ਦੀ ਆ ਹੈਗੀ ਆ 40 ਦੀ 2,40,000 ਦੀ ਇਹਦੇ ਵਿੱਚ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਹੈਗਾ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਅੱਗੇ ਵੀ ਕਰਦਾ ਹੁਣ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਰਾਂਗਾ ਹਾਂਜੀ ਜਨਾਬੇ ਅਲੀ ਜਿਹੜਾ ਆਈ ਸਾਹਿਬ ਆਪਾਂ ਵਿਖਾਈ ਯਾਰ ਉਹ ਟੋਕਾ ਤਾਂ ਬੰਦ ਕਰਾ ਦਿਓ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਸਾਫ ਆਉਂਦੀ ਜਨਾਬ ਜਿਹੜੀ ਆਪਾਂ ਇਹ ਵਿਖਾਈ ਮੱਝ ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਹਾਂਜੀ ਇਹਦਾ ਸੂਆ ਕਿੰਨਾ ਜੀ ਇਹਦਾ ਸੂਆ ਜੀ ਦੂਸਰਾ ਹੈ ਅੱਛਾ ਦੂਸਰਾ ਸੂਆ ਹੈ ਆਈ ਸਾਹਿਬ ਇਹਦੇ ਥੱਲੇ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਜੀ ਇਹਦੇ ਥੱਲੇ ਦੁੱਧ ਜੀ ਕੱਲ੍ਹ ਸੂਈ ਹੈ ਮੈਂ 2 ਬਾਲਟੀਆਂ ਆਪਦੇ ਹੱਥ ਨਾਲ ਜ਼ੇਰ ਅਗਲਿਆਂ ਦੇ ਘਰ ਮਤਲਬ ਵੀ ਸੂਈ ਆ ਮੈਂ ਮਤਲਬ ਵੀ ਜਦੋਂ ਚਲੇ ਗਿਆ ਨਾ ਮੱਝ ਸੂ ਪਈ ਹੈ ਅੱਛਾ ਜੀ ਮੱਝ ਮੈਂ ਮਕਾ ਲਈ ਆ ਮੈਂ ਬੋਲਾ ਕੱਢ ਕੇ 2 ਬਾਲਟੀਆਂ ਬੋਲੇ ਦੀਆਂ ਕੱਢੀਆਂ ਬੜਾ ਦੁੱਧ ਆ ਮੱਝ ਕੋਲੇ ਬੜਾ ਦੁੱਧ ਆ ਅੱਛਾ ਪਿੱਛੋਂ ਨਹੀਂ ਕੱਢਦੇ ਆਈ ਸਾਹਿਬ ਨਾ ਜ਼ਰੀ ਵੀ ਨਹੀਂ ਦਿਖਾਉਂਦੀ ਥਣ ਦੇ ਵਿੱਚ ਵਾਧਾ ਨਾ ਜੀ ਵਾਧਾ ਕੱਢਾ ਮੈਂ ਆਪ ਤਸੱਲੀ ਚ ਕੀਤੀ ਆ ਮੈਂ ਫਿਰ ਬੋਲਾ ਕੱਢਿਆ 2 ਬਾਲਟੀਆਂ ਇਹਦੀਆਂ ਜੇਰ ਮੇਰੇ ਕੋਲ ਕੱਲ ਆਣ ਕੇ ਇਹਦੇ ਮਗਰ ਕੱਟੀ ਹੈ ਨਾ ਜੀ ਹਾਂਜੀ ਇਹਦੇ ਮਗਰ ਕੱਟੀ ਆਈ ਸਾਹਿਬ ਇਹਦਾ ਮੁੱਲ ਕੀ ਹੈ ਜੀ ਇਹਦਾ ਜੀ 1,90,000 1,90,000 ਦਾ ਜਿਹੜੀ ਦੂਸਰੇ ਤੀਸਰੇ ਚੌਥੇ ਨੰਬਰ ਤੇ ਮੱਝ ਚੌਥੇ ਨੰਬਰ ਤੇ ਆ ਉਹ ਵੀ ਮੱਝ ਗਵਾਲ ਵਾਲੀ ਆ ਇਹ ਮੱਝਾਂ ਦੋਵੇਂ ਗਵਾਲ ਵਾਲੀਆਂ ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਗਵਾਲ 'ਚ ਬੰਨਣ ਦੇ ਅਤੇ ਦੁੱਧ ਨਾ ਰਜਾਉਣ ਦੀਆਂ ਆਪਦੇ ਸੂਵੇ ਅੱਧੇ 'ਚ ਹੀ ਕੀਮਤ ਲਾਉਣ ਵਾਲੀਆਂ ਮਗਰ ਦੋਵਾਂ ਦੇ ਕੱਟੀਆਂ ਸੁਥਰੀਆਂ ਮੱਝਾਂ ਚਵਾਈ ਚੰਗੀ ਆ ਹਰ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਠੀਕ ਵਾ ਉਹਦੇ ਥੱਲੇ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਜੀ ਉਹਦੇ ਥੱਲੇ ਵੀ ਦੁੱਧ 5 ਕਿਲੋ ਹੋਣਾ ਜੇ ਤਾਂ ਮੈਲਾ ਨਹੀਂ ਸਿੱਟਿਆ ਇਹਨਾਂ ਨੇ ਉਹ ਕੱਲ੍ਹ ਸੂਈ ਉਹ ਤਿੰਨ 4 ਦਿਨਾਂ ਦੀ ਸੂਈ 4 ਦਿਨਾਂ ਦੀ ਸੂਈ ਹਾਂਜੀ ਆਈ ਸਾਹਿਬ ਉਹਦਾ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵਾਲਾ ਉਹਦਾ ਰੇਟ ਕੀ ਹੈ ਜੀ ਉਹਦਾ ਵੀ 1,90,000 ਜੀ ਜੋੜੇ ਦਾ ਹਾਂਜੀ ਜੋੜੇ ਦਾ ਇਹਨਾਂ ਦਾ ਬਣਾ ਲਓ ਜਨਾਬ 80,000 ਰੁਪਇਆ ਬਣ ਗਿਆ ਹਾਂਜੀ 3,80,000 ਬਣਾ ਉਹਦਾ 3,00,000 ਜੋੜੇ ਦਾ 80 ਇਹ ਜੋੜੇ ਦਾ ਜਨਾਬੇ ਲਈ ਕੋਈ ਇਕੱਠਾ ਲਵੇ 4,70,000 ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਹੈ ਜੀ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਆਪਾਂ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਲਿਆਂਦੀਆਂ ਥੋੜੀ ਜੀ ਰੋਜ਼ੀ ਰੱਖ ਕੇ ਮੈਂ ਗੱਲ ਕਰਦਾ ਉਹ ਮੱਝਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨਾ ਜੇ ਮੈਂ ਵੇਚਣੀਆਂ ਚਾਹਾਂ ਤੇ ਇੱਥੇ ਵੀ 2-2 ਲੱਖ ਦੀਆਂ ਵੇਖਦੀਆਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੱਝਾਂ ਦੁੱਧ ਵਾਲੀਆਂ ਤੇ ਇਹ ਵੀ ਵੇਚਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਤੇ ਇਹ ਵੀ ਵੇਚਣੀਆਂ ਇਹ ਵੀ ਮੱਝਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਝੋਟੀਆਂ ਮੱਝਾਂ ਸ਼ਕੀਨ ਮੱਝਾਂ ਇਹ ਵੀ ਵਿਕ ਦੀ ਸਕਦੀਆਂ ਇੱਥੇ ਹੀ ਵਿਕ ਸਕਦੀਆਂ ਪਰ ਮੈਂ ਬਹੁਤਾ ਇਹੋ ਹੀ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਵੀ ਵੀਡੀਓ ਤੇ ਵੇਖਣ ਤੇ ਚਲੋ ਅੱਲਾ ਬਿਲਕੁਲ ਜੀ ਇੱਜ਼ਤ ਇੱਕ ਬੜੀ ਵਕਾਰ ਹੈ ਬਣਿਆ ਰਵੇ ਜੀ ਹਾਂਜੀ ਬਣਿਆ ਇਹ ਜਨਾਬ ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਨੇ ਦੇਖਿਆ ਹਾਈ ਸਾਹਿਬ ਨੇ ਪੂਰੀ ਡਿਟੇਲ ਨਾਲ ਦੱਸ ਦਿੱਤੀ ਹੈ ਪਹਿਲੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਜਿਹੜੀ ਝੋਟੀ ਦੂਸਰੀ ਉਹਦਾ ਕੀਤਾ 2,00,000 ਤੇ ਜਨਾਬੇ ਵਾਲੀ ਹਾਈ ਸਾਹਿਬ ਨੇ ਕੀਤਾ 30,000 ਜਿਹੜੀ ਦੂਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਉਹਦਾ ਕੀਤਾ 2,40,000 ਜਿਹੜੀ ਜਨਾਬੇ ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਤੇ ਉਹਦਾ ਕੀਤਾ ਹਾਈ ਸਾਹਿਬ ਨੇ 1,90,000 ਜਿਹੜੀ ਚੌਥੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਹੈ ਉਹਦਾ ਵੀ ਹਾਈ ਸਾਹਿਬ ਨੇ ਮੁੱਲ ਕੀਤਾ ਜਨਾਬੇ ਲਈ 1,90,000 ਇਹਨਾਂ 'ਚ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਚੌ ਜਾਨਵਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਹੈ
ਇਕੱਠੇ ਮੇਰਾ ਕੋਈ ਵੀਰ ਲਵੇ ਲੈ ਸਕਦਾ ਹੈ। ਅਗਰ ਮੇਰੀ ਅੱਜ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਉਂਦੀ ਹੈ ਇਹਨੂੰ ਲਾਈਕ ਵੀ ਕਰਨਾ, ਸ਼ੇਅਰ ਵੀ ਕਰਨਾ, ਕਮੈਂਟ ਵੀ ਕਰਨਾ ਔਰ ਆਪਣਾ ਤੁਹਾਡਾ ਚੈਨਲ ਇਹਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਵੀ ਕਰਨਾ, ਬੈੱਲ ਆਈਕੋਨ ਦਾ ਬਟਨ ਉਹਨੂੰ ਵੀ ਦਬਾਉਣਾ ਕਿ ਹਰ ਆਉਣ ਵਾਲੀ ਲੇਟੈਸਟ ਵੀਡੀਓ ਦਾ ਨੋਟੀਫਿਕੇਸ਼ਨ ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਦੋਸਤਾਂ ਤੱਕ ਬਆਸਾਨੀ ਨਾਲ ਪਹੁੰਚਦਾ ਰਹੇ। ਔਰ ਅਗਰ ਮੇਰੀ ਅੱਜ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਉਂਦੀ ਕੋਈ ਵੀਰ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਲੈ ਸਕਦੀ 0302-4029-6096 ਇਹ ਵਟਸਐਪ ਨੰਬਰ ਹੈ, ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈ। ਹਰ ਚੀਜ਼ ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਕੋਈ ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਦੀ ਨਜ਼ਰ ਤੋਂ ਜਲਣੀ। ਔਰ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਨਾਲ ਆਪਣੇ ਮੇਜ਼ਬਾਨ ਮੁਹੰਮਦ ਜਵੇਦ ਨੂੰ ਦਿਓ ਜਸਤ ਅਲਾਨੀ ਗਵਾਨ। ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।